Bi ruh, bi dem, tevdîge şehîd. Bi ruh, bi dem, tevdîge şehîd. Bi ruh, bi dem, tevdîge şehîd. إن كنت لن أعود ألتقي. ام مراسمه هش شهیده لهنگن ام داردخن ایرو ام نقلسن ایرو ام قلكي خرطن ایرو الشهادة كريخوا شهيد أحمد شهيد ريواني تربسبي از دياري ملاتي لهنگ دكم محلاتي ايگو شر طيارات كي ملاتي ايگو برخود دي ملاتي ايگو تجارة ناكبي عرضي الشهادتي كريخوا ملاتي هجا ملاتي برخودير دیاری دکم از بيجم ونسر سرا وسر چاوا هاتن وهر بيجي جورا هر بيجي جورا بيجي قصدي بيجي قصدي. مالبات شهیدا سرساغی جوار دخوازن ام دبیجن شهید ساغن تجاری نامرن سرساغی جبو توای هزمه یه پجه یه پگه قصده سرساغی جبو توایی گلمه هرمه ایرو ایریشکی مزن سر سر مده مشاندن ایریشکی هوانه لسر گلمه زاروکمه جنمه مالباتمه خاکمه دمشاندن اب ایریش بسالانه بپیلانه اب ایریش دخوازن گله هرمه قربکن بتایبت گلن کرد. إن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. رحم الله جميع الشهداء الذين ضحوا بدمائهم في سبيل حرية الشعوب. أهدي هذه القصيدة إلى جميع شهداء الحرية والإنسانية، إلى قائد الإنسانية القائد البطل عبد الله أوجلان، إلى جميع المرابطين في الحدود، إلى المقاتلين الذين ضحوا بدمائهم في سبيل الحرية الإنسانية. ماگو إنسانك جیانا خوش دست بده أو مالبات بگری بقیر و روژنا درباز دکه لئیرو دباکور و روژلاتا سوریه ام دبینن او دایکا بهز او باب گول برنبری فلسفه جیانه روژن هی جنوبا دنفسینه بتلیلی بهرسکی مزن بستران بکین و نفرت دبیجن همه شوبدار خط شهید خوبن همه شوبدار زاروک خوبن و عجبا د دنیای دا افهاتی جیان کرن د دیروکا مروواهی دا افهاتی جیان کرن جبوناوی دولتا ترک جد 2011 حیارو جائرو جوالاتی پروژه هدف نگرتیه ام حمید زانن دماغو خستیه پرسگریکا سوریه دماغو خدایی نشاندان بر پرسیار گل سوریه ایرو پر دیار دبی ام ویجی جبه نفچه جی جبو کسین گوند بین ناوه ائتلاف دا یان جی دبیجن ام معارضه سوریه نه ام محالفتن عجبات چوا محالفت بیت معارض بی بیگو پروژه دست ده بی. رب وسريان يوما بعد يوم تنكشف النوايا الخطيرة للإرهاب التي تمثلها الفاشية الأردوغانية في العالم عامة بحق أبنائنا في شمال وشرق سوريا خاصة. هذه الدول المارقة عالميا اليوم تشكل تهديدا على الأمن الدوليين، لذا يقومون بالتدخلات السياسية والعسكرية السافرة في مناطقنا، ونحن نستنكر هذه التهديدات وهذه الهجوم من قبل الفاشية الأردوغانية. أمهات الشهداء نزف من هذه البلدة، بلدة القحطانية تربسبية، كوكبة أخرى من شهداؤنا، شهداء العزة والكرامة. وإننا في مجلس سوريا الديمقراطية إذ ننحني إجلالا وإكبارا لهؤلاء الشهداء الأبطال الذين ضحوا بدمائهم. من أجل حرمة الوطن وترابه. إننا اليوم أمام تحديات كبيرة وتحديات جديدة تمر بها الأزمة السورية. فبعد القضاء على داعش وهزيمته في الباغوز أصبحت المعركة من نوع آخر. Hêja û birûmet, dayik û bavê pakrewana û şehîda, em bejna xwe ditewînin li ber şehîdên xwe, li ber hêzên îro di çepera de şer dikin, li ber wan ciwana wan keç û xortên ku kihiştin em bûn yek reqem di dinyayê de û xelk li me ma heyîrî. Em bûne reqemek, bûne nemrek ku Erdogan nemanê îdane di erdê de diragirê. Dijminê me gelek cara di bin navê cida de xwestiye vê felsefê bin pê bike, vê felsefê bikuje. Carekê bi navê şaxê zeytûnê lê belê ew şax ji koka wê dibirîn. Carekê bi navê kaniya aştiyê fosfor û napalm tavêta kesê sivîl. Ev şehîdê îro bi xwîna xwe ev xak parastin. عريس الوطن لا تبكي فابنك عريس الوطن زغردي زغردي وهلهلي زغري وهلهلي هلهلي البطل الشهيد فهو أنشودة الأمل ورمزة النصر لا تبكي يا أماه فبدمه ازدهر الربيع فبدمه ازدهر الربيع واندحر الظلم لا تبكي يا أماه لا تبكي يا أماه فابنك شهيد ابنك فداء الوطن. شهید برای تکوشین من اساغن تجاری نامرن.